مثال جب چیری بی بنو لوک کھیڑ جان لسا مثال جب چیری بی بنو لوک کھیڑ جان لسا یو جن خیال کچان کسان بھی نحال کچان یو جن خیال کچان کسان بھی نحال کچان سمجھی کو دی نہ سکے کی بیتی وجزا پیشکشن قاسم سمرو یوٹیوب چینل تا بدھی رہا ہے متا ایک چوٹ تجھی بیو مجھے دشمن تھی متا ایک چوٹ تجھی بیو مجھے دشمن تھی اگے دل سان مجھے تجھی چھڑ چال مٹا مثال جب چھیڑی بھی بنو لوگ کھیڑ جان لکھا یو جن خیال کچان کسا بھی نحال کچان یو جن خیال کچان کسا بھی نحال کچان او سمجھی کو بھی نہ سکے کی بھئی تھی رد دا مثال جب چھیڑی بھی بنو لوگ کھیڑ جان لکھا مثال جب ماٹ مٹھوڑے میں چھڑ جان باہر نہ باپ کڑ جان او ماٹ مٹھوڑے میں چھڑ جان باہر نہ باپ کڑ جان گھنا اڑا مارو آہین گویا کڈلاؤں کتا مثال جب چیری بھی بنو لوگ کھیڑ جان لگا یو جن خیال کچان کسا بھی نحال کچان یو جن خیال کچان کسا بھی نحال کچان سمجھی کو بھی نہ سکے کی بھئی تھی وجودا مثال جب چیری بھی بنو لوگ کھیڑ جان لگا مثال جب چیری بھی بنو لوگ کھیڑ جان لگا صدق دے سوچے وے کیکے پڑھ لاب نہ پے